کیونکہ پتایا اپنوں لاندا کم لج پالدا مندیاں نو گل لونا ہوندا کم لج پالدا مندیاں نو گل لونا ہوندا کم لج پالدا پھر میرے دن لکی ڈال دین لکی تیرے نال سونیا تینوں رب نے بنایا بے مثال سونیا ایویں ڈال دین لکی ایویں ڈال دین لکی ایویں ڈال دین لکی تیرے نال سونیا تینوں رب نے بنایا بے مثال سونیا ایویں ڈال دین لکی تیرے نال سونیا ڈال دین لکی کیونکہ تسی جے بلاؤ آقا رخ ٹر پیندے نے تسی جے بلاؤ رخ ٹر پیندے نے مٹھیاں چ رونے وی درود پڑ لیندے نے مٹھیاں چ رونے وی درود پڑ لیندے نے تیرے گن گن دساں کی کمال سونیا تینوں رب نے بنایا بے مثال سونیا ایویں ڈال دین لکی ایویں ڈال دین لکی تیرے نال سونیا تینوں رب نے بنایا بے مثال لجپال سونیا ایویں ڈال دین لکی سبحان اللہ ایک بار پھر کہو سبحان اللہ بلا ہوئے آقا تیری میں جنی آہستہ بولنا ہے نا انی اچھی تو ہاں سبحان اللہ کہنا ہے بلا ہوئے آقا تیری رحمتاں دی اکھدا بلا ہوئے آقا تیری رحمتاں دی اکھدا انج کوئی غریباں دا خیال نہیں رکھدا انج کوئی غریباں دا خیال نہیں رکھدا جیویں رکھیں توں غریباں دا خیال سونیا تینوں رب نے بنایا بے مثال سونیا ایویں ڈال دین لکی ایویں ڈال دین لکی تیرے نال سونیا تینوں رب نے بنایا بے مثال سونیا ایویں ڈال دین لکی سبحان اللہ
ਦੋ ਸ਼ਾਹ ਦੋ ਕੋਟ ਕਲਾਮ ਦੇ ਪੇਸ਼ ਕਰਕੇ ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਇੱਕ ਦਫਾ ਉਹ ਇੱਕ ਮਨਕਬਤ ਪੜ ਕੇ ਜਾ ਸਕਾਂ ਹੁਣ ਨਾ ਦਿਨ ਨਾ ਮਹੀਨੇ ਤੇ ਨਾ ਦਿਨ ਨਾ ਮਹੀਨੇ ਤੇ ਨਾ ਸਾਲ ਤੇ ਮੁੱਕਣੀ ਨਾ ਦਿਨ ਨਾ ਮਹੀਨੇ ਤੇ ਨਾ ਸਾਲ ਤੇ ਮੁੱਕਣੀ ਨਾ ਦਿਨ ਨਾ ਮਹੀਨੇ ਤੇ ਨਾ ਸਾਲ ਤੇ ਮੁੱਕਣੀ ਨਾ ਦਿਨ ਨਾ ਮਹੀਨੇ ਤੇ ਨਾ ਸਾਲ ਤੇ ਮੁੱਕਣੀ ਏ ਆਮਿਨਾ ਗੱਲ ਹਸ਼ਰ ਨੂੰ ਤੇਰੇ ਲਾਲ ਤੇ ਮੁੱਕਣੀ ਏ ਆਮਿਨਾ ਗੱਲ ਹਸ਼ਰ ਨੂੰ ਤੇਰੇ ਲਾਲ ਤੇ ਮੁੱਕਣੀ ਗੱਲ ਹਸ਼ਰ ਨੂੰ ਤੇਰੇ ਨਾਲ ਤੇ ਮੁੱਕਣੀ ਬਾ ਜਿਸਨੇ ਫੜਾਈ ਸਰਕਾਰ ਦੁਆਲਮਾਨੋ ਜਿਸਨੇ ਫੜਾਈ ਸਰਕਾਰ ਦੁਆਲਮਾਨੋ ਫਿਰੇ ਸਭ ਨੂੰ ਲਜਪਾਲ ਤੇ ਮੁੱਕਣੀ ਓ ਕਹਿੰਦਾ ਫਿਰੇ ਸਭ ਨੂੰ ਲਜਪਾਲ ਤੇ ਮੁੱਕਣੀ ਓ ਕਹਿੰਦਾ ਫਿਰੇ ਸਭ ਨੂੰ ਲਜਪਾਲ ਤੇ ਮੁੱਕਣੀ ਗੱਲ ਹਸ਼ਰ ਨੂੰ ਮੁਖ ਫੇਰ ਨਾ ਪੰਜਾ ਤੋ ਕੰਡ ਕਹੇ ਨਾ ਤੂੰ ਪੰਜਾ ਨੂੰ ਮੁਖ ਫੇਰ ਨਾ ਪੰਜਾ ਤੋ ਕੰਡ ਕਰ ਨਾ ਤੂੰ ਪੰਜਾ ਨੂੰ ਕਿਉਂਕਿ ਜੰਨਤ ਤੇ ਜਹੰਨਮ ਦੀ ਗੱਲ ਆਲ ਤੇ ਮੁੱਕਣੀ ਜੰਨਤ ਤੇ ਜਹੰਨਮ ਦੀ ਗੱਲ ਆਲ ਤੇ ਮੁੱਕਣੀ ਜੰਨਤ ਤੇ ਜਹੰਨਮ ਦੀ ਗੱਲ ਆਲ ਤੇ ਮੁੱਕਣੀ ਗੱਲ ਹਸ਼ਰ ਨੂੰ ਤੇਰੇ ਲਾਲ ਤੇ ਮੁੱਕਣੀ ਆਮਿਨਾ ਗੱਲ ਹਸ਼ਰ ਨੂੰ ਤੇਰੇ ਲਾਲ ਤੇ ਮੁੱਕਣੀ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਮੈਂ ਜਲਦੀ ਜਲਦੀ ਕੰਪਲੀਟ ਕਰ ਰਿਹਾ ਆਪਣੀ ਹਾਲਤ ਤੁਸੀਂ ਇੱਕ ਵਾਰੀ ਕਹੋਗੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਬਹੁਤ ਹੀ ਪਿਆਰਾ ਕਲਾਮ ਨਵਾਂ ਕਲਾਮ ਹੈ ਇੱਕ ਵਾਰ ਕਹੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਬੇਤਲਬ ਬੀਕ ਯਹਾਂ ਮਿਲਤੀ ਹੈ ਆਤੇ ਜਾਤੇ ਬੇਤਲਬ ਬੀਕ ਯਹਾਂ ਮਿਲਤੀ ਹੈ ਆਤੇ ਜਾਤੇ ਬੇਤਲਬ ਬੀਕ ਯਹਾਂ ਮਿਲਤੀ ਹੈ ਆਤੇ ਜਾਤੇ ਬੇਤਲਬ ਬੀਕ ਯਹਾਂ ਮਿਲਤੀ ਹੈ ਆਤੇ ਤਲਬ ਬੀਕ ਯਹਾਂ ਮਿਲਤੀ ਹੈ ਆਤੇ ਜਾਤੇ ਹੋ
عجیب و در ہے، یہ وہ در ہے کہ جہاں دل نہیں توڑے جاتے، توڑے جاتے یہ وہ در ہے کہ جہاں دل نہیں توڑے جاتے۔ مدینہ پاک دا کلام اچھے بیٹھ کے لکھا گیا، کیونکہ یہ وہ در ہے کہ جہاں دل نہیں توڑے جاتے، اور وہ میرے دل کے دھڑکنے کی صدا سنے، صدا سنتے وہ میرے دل کے دھڑکنے کی صدا سنتے ہیں، اس لیے حرف زبان پر نہیں لائے جاتے، لائے جاتے اس لیے ہے زبان پہ نہیں لائے جاتے، لائے جاتے یہ وہ در ہے کہ جہاں دل نہیں توڑے جاتے۔ یہ تو آقا کہتے، یہ تو آقا کی عنایت ہے کرم کہتے، یہ تو آقا کی عنایت ہے کرم کہتے ہیں، ورنہ ہم جیسے کہاں در پہ بلائے جاتے، بلائے جاتے ورنہ ہم جیسے کہاں در پہ بلائے جاتے، بلائے جاتے ورنہ ہم جیسے کہاں در پہ بلائے جاتے، اور ہم کہاں ہوتے کہاں ہوتی یہ محفل الطاف، سبحان اللہ اللہ اللہ، ہم کہاں ہوتے کہاں ہوتی یہ محفل الطاف، خاک کربل پہ اگر سر نہ کٹائے جاتے، کٹائے جاتے خاک کربل پہ اگر سر نہ کٹائے جاتے،